السلام عليكم ورحمة الله. دونك غنكملوا على ليكزرسيس اللي درنا اليوم, ليكزرسيس 4 ليكواسيون, وغندوز للبروبليم ابخي. دونك لا كيسيون 1, ريزودر لي زيكواسيون سويفونت. دونك ديجا هادشي درناه, غادي نكروبي. دونك 3 بلس x ايكال ا 2, دونك x ايكال ا 2, 3 كتجي لهنا كتولي موان 3, دونك x ايكال ا موان 1, خسرتي 3 ربحتي 2. Donc la solution de l'équation, donc la solution de l'équation est moins 1. La deuxième équation, 3 facteur moins x plus 2 égale à 6. Donc on a déroulé le développement ou le wood. Oula, bref, on a la méthode 3. Et donc, نقدروا نديروا لو ديفلوبمون, نقدر مثلا هنايا حيت عندي لي بارونتيز نقدر نقسم هنا كلشي على 3 وهنا على 3 باش كنخشي نزيد 3 هنايا حيت عندي لي بارونتيز. دونك هادي غير مزيان تزيدوها. دونك موان x بلس 2 ايكال ا 6 ديفيزي بار 3 سي 2. دونك موان x, هاد موان x غنحولها لهنا باش نتخلص من داك موان كيولي بلس 2, غتبقى هنا هادي غتجي لهنا غتولي موان 2. Donc 2 moins 2 aussi 0. Donc x égale à 0. Maintenant, juste choisir, je vais vous dire que je vais vous dire. ماشي باش ما تاخذوهاش عاوتاني, والجيكي اللي غتعطيها لي غيقول لك نقسم هنا على 3 وهنا على 3, باش هنا كيولي هادشي كله خطا. علاش؟ حيت لا هنا ما يمكنش تختزل وعندك هنا زائد, حيت ما عندكش لا ملتيبليكاسيون هنايا. يبقى واخا 3 مضروبه في اكس ما مضروباش في جوج, ما كتحكمش في جوج. اذا ملي انت غتجي تقسم على 3 وتختزل بثلاثة, راه حكرتي على هاد الجوج, طيرتي ليه داك المقام ديالو بدون وجه حق. دونك هادشي اللي بغيت نوصل لكم. هنا عندي لي بارونتيز, يعني هاد الثلاثة كتحكم على كلشي. دونك ملي هاد الثلاثة غنطيرها مشات مع هادي, اذا هادي ردوا ليها البال. خفتو من هاد الاخطاء, حاولوا تبقاو ديروا لو ديفلوبمون. هادي الحاجة الاولى. والحاجة الثانية اللي بغيت ندوي عليها هو ان هنا غنقولوا دونك لا سوليسيون دو ليكواسيون اي زيرو, حيت اكس ايكالا زيرو. كاين اللي كيستغل هادي ملي كتخرج ليه في شي ايكواسيون, مثلا كيدير شي ايكواسيون كتخرج ليه في الاخر زيرو ايكالا زيرو, كيقول لك دونك لا سوليسيون دو ليكواسيون اي زيرو. هادي هي زيرو, حيت اكس ايكالا زيرو ماشي زيرو ايكالا زيرو. هنا ادمي اون انفينيتي دو سوليسيون. دونك هادي نتمنى تكون وصلتكم الفكره. 5 موان 3 pardon, on a une moins 3 facteur x moins 2 égale à 2. Maintenant, on a une règle des parenthèses, on a une règle des parenthèses, 5 moins 3x, d'où le balanel. Moins 3x, c'est le plus moins qui est le moins. 3, c'est le plus moins. Voilà qu'il y a un moins, il y a un moins qui est le plus. Plus 3 fois 2, il y a 6. Égal à 2. Qu'est-ce que vous voulez dire? Quand c'est simple, qu'est-ce que l'équation simple? Moins 3x, on a dit que c'est un moins, mais je suis plus grand, il n'a pas ici. Alors, on a dit que c'est un moins 3x, c'est un moins 3x, on a dit 6 sur 5, 2 moins 6, moins 5. Et le juge, on a dit que c'est un moins 3x. Qu'est-ce qu'on a dit? Moins 3x. On a dit les nombres négatifs, on a dit moins 6, moins 5, il y a moins 11. مشات لك 11 ربحتي 2, يعني شحال مشى لك مازال؟ مشات لك 9 موان 9. هنا كاين اللي كيدير كيقسم على ناقص 3 اللي خايف من الاخطاء, حسن يدير هكا باش تمشي موان 3 كتبقى هنا اكس ايكالا موان موان بلس 9 سيغ 3 هي 3. كاين اللي كيدير هكا, مثلا عنده هنا موان 3 اكس ايكالا موان 9, كيدير اكس ايكالا موان 9. هنا لا ملتيبليكاسيون سو ترانسفورم اون ديفيزيون. هانتوما ولكن خصني نقسم على ناقص 3, حيت كاين اللي كيبدل لو سين ناقص 3, لا هنا الضرب تحول القسمه, اذا كيعطيك في الاخر لو ميم ريزولتا. دونك لا سوليسيون دو ليكواسيون اي 3. لا كاتخيام ايكواسيون
x plus 5 égale à x plus 5 plus x. Donc, il y a la même dérage, j'ai comme 0 égale à 0. Donc, admet une infinité solution. Moins 2x, c'est-à-dire moins 2 facteur x plus 7 égale à 2x. Moins 2x, moins 14. Donc, il y a dans le développement, il y a moins 2x, moins 14, et moins plus, il y a moins, égale à moins 2x. Moins 14. On dit bien là, on a trouvé moins 2x plus 2x. On a moins 14. On a trouvé là, on a trouvé plus 14. Après, je dis 0 égale à 0. C'est normal. Il y a qui dit qu'il est impossible. Même que j'ai 0, qui est ça? Il y a un qui dit que c'est oui, juste que c'est oui, juste que c'est oui. Donc, l'équation admis. Donc, elle dit qu'elle brille plus bas. Il y a des effets, mais elle nous qui a approché. Donc, l'équation admis. Une infinité, mais là, il y a une infinité de solutions avec S à la fin. Pas de la question, l'équation de Cranier, il va faire des problèmes puisqu'on a le dénominateur. Donc, on a quand même dire le dénominateur commun, c'est-à-dire qu'il me connaît l'équation compliquée ou le machine compliquée, dire le dénominateur commun, donc 5 tiers. Plus x, pardon, plus x égale à 2x sur 15, moins 4. Tiens, notre problème, il y a le kishaba ramzien. D'abord, le kishaba, le kishaba, qui dit le 5, 5 sur 3, plus, d'ailleurs, le trait de la fraction, c'est qu'on donne le signe. Donc, on va dire que je vais vous dire que je vais vous dire والتنمو صحيح في اي امتحان كيرتاح الورقه ديالك وبالتالي ما كيكون احتمال انك تضيع النقاط ما كيكونش بوغ لا غون باردون هنا اشنو عندي كنشوف لي دينوميناتور 3 15 1 حيت هادي اكس سور 1 وهادي 4 سور 1 موان 4 سور 1 اشنو هو لو ملتيبل كومون لو بلو بتي ملتيبل كومون يعني اصغر مضاعف مشترك هو 15 حيت 15 هو اللي كيجمعهم كاملين حيت 3 الا ضربناها في 5 غتعطينا 15 1 غنضربوها في 15 1 غنضربوها في 15 وهذه غنخليها ما غنقيسهاش اذا غتولي عندي 3 فوا 5 هي 15 ولكن حتى هنا نضرب في 5 هي 25 بلوس هنا غتولي عندي 15 لتحت والفوق 15 اكس اكس واحد طاشي هنا ولا جبتي هنا ماشي مشكل ايكالا 2 اكس سيغ 15 moins, donc, on a 15, on a 4 fois 15, il y a 60. Bien, d'abord, on a le numérateur commun, le numérateur est connu, donc, on a 25 plus 15x égale à 2x moins 60. Ça fait bien. هذا الشيء اللي كندير في ليزيكواسيون راه بحال ديال دوزيام اني وتخوازيام اني ضبط هادو تهنيتو من ليزيكواسيون في دوزيام اني وحتى في تخوازيام اني ما بقاش عندكم فيهم بروبليم دو اكس دونك 15 اكس غنخليها هنا دو اكس غنجيبها لهنا غتولي موان دو اكس موان 60 غتبقى بلاصتها 25 غادي تبدل الجهه الاخرى غتولي موان 25 15 x moins 2 x 15 درهم ناقص 2 درهم هي 13 درهم moins 60 هنا خسرتي وعاودتي خسرتي يعني خسرتي جوج المرات هي moins 85 donc je divise par 13 des deux membres x égale à moins 85 sur 13 donc كاينش لا سامبليفيكاسيون هنايا لا دونك كتبقى موان 85 سور 13 دونك لا سوليسيون دو ليكواسيون اي موان 85 سور 13 غنمشي للبروبليم دابا بروبليم قاليك بور لا رونتخي سكولير ليزار اشيت سي كلاسور اي ان ليفر ايل باي 106 درهم يعني خلص 106 درهم في كلشي ساشون كو Le prêt du livre est 40 dirhams. Yani le livre, bohdo qui est 40 dirhams. Quel est le prix d'un classeur? Le classeur, je vais mettre là 6. Tu peux faire un peu de problème. Quel trail pour aller à la Huanesa ou qu'on dire d'acheter les kigouliers pour aller qu'on dire au Far Loire?
إذا شنو خاصني؟ خاصني لو بخي دان كلاسور، شنو كنديرو؟ دونك بروبليم 2، إكزارسيس 2، سوا إكس، سوا إكس، لو بخي دان، كنحط بعدا لانكوني هو الأول باش حتى هذاك اللي كيقرا البروبليم يعرف شنو هو إكس، ماشي غير نجي نحط ليكواسيون ديريكت. شنو خدا؟ خدا سي كلاسور، يعني شنو هي؟ 6 إكس، حيت 6 أنا الكلاسور كنعرفو بإكس، البخي ديالو كنعرفو بإكس. سي اكس يعني حتى ملي نجي مثلا عند بابا الا تقدي عطاني 106 درهم قلت ليه راه مول المكتبه قال لي 106 درهم غنجي غنقول ليه راه جبتها لي وجبتها لي 106 درهم غنقول لك شحال كيدير الكتاب غتقول لي 40 درهم حيت سمعتها قالها لك مول المكتبه غنقول لك الكلاسور شحال كيدير تقول لي ما قالش ليا ما عرفتش ما قالش لك يعني هو ما قالش لك لو بخي دان كلاسور اشنو غادي دير قول لي اجي اجي بابا نحط له ليكواسيون ونشوفوا شحال كيدير الكلاسور اذا شحال خديتي من كلاسور 6 ها انا سي اكس بليز اشنو خديتي مازال خديتي ان ليفغ بشحال 40 درهم يعني هو ماشي ان كوني بليز 40 شحال خلصتي من المكتبة 106 درهم هاي انا حطيت لك انا غادي كنحط ليكواسيون ما كنحسش ان طحت ليكواسيون دابا غنديرو لا ريزوليسيون دو ليكواسيون دونك سي اكس دونك 106 غنحول هادي غتعطيني 40 دونك سي اكس ايكالا 66 Après, je divise par 6, qui a tenu x égale à 66 divisé par 6, il y a 11. Quand vous voulez un classeur qui dit 11 dirhams, il y a 11 dirhams. Je vérifie. Je vous dis que j'ai 6, 6, 11, 6. Or, il y a 100 dirhams. Il y a 11 dirhams. هاك لاسور كنمشي دابا نكتب ما كنديرش لا سوليسيون ديال ليكواسيون حيت انا الهدف ديالي ماشي نحل ليكواسيون الهدف ديالي نلقى لو بري دونك كنديرو دونك لو بري دان كلاسور اي 11 درهم دونك نتمنى انكم استفدتم من الفيديو ونتلاقاو في فيديو اخر ان شاء الله